الطلاب، اخوتي الشعراء، احييكم تحية الاسلام العطرة. السلام عليكم ورحمة الله وبركاته. قبل القراءة، مبارك لكم مهرجانكم الاول، اتمنى لكم الاستمرار والموفقيه. ابدا بطلب من الاخوة لحوا عليه بهالقصيده، قصة حب تبدي بأيام الدراسة الابتدائية وتنتهي بأيام الجامعة. يا محلى ذيك ايامنا الماترف، من كان منا طفل. يا محلى ذيك ايامنا الماترف، من كان منا شايلين بجنط. الله. واحساسك الانثوي، احساس الخشن بمدرسة حبنا يداومك مختلط. كان المعلم يطرد ما يحل، ومن ما تجاوب انا اطيح بورا، خاطر يطردني واجي لك ركض لو يسال على اسمي اجاوب غلط. يا محلى ذيك ايامنا الماترد، من كان منا شايلين بجنط. واحساسك الانثوي، احساس الخشن بمدرسة حبنا يداوما مختلط. كان المعلم يطرد الما يحل، ومن ما تجاوب انا اطيح بورا، خاطر يطردني واجي لك ركض لو يسال على اسمي اجاوب غلط. الزعل عند الكبار يترك حقد، وكنا احنا افهم من اهالي الوعي، شوف الصلح ما نعرفه يعني شنو، تزعل وترضى بس من تصبعي. الزعل عند الكبار يترك حقد، وكنا احنا افهم من اهالي الوعي، شوف الصلح ما نعرفه يعني شنو، تزعل وترضى بس من تصبعي. ومن ورا عيونك كنت اشخبط شعر، وبس على الفرح قلت لك اكتب المسمعي، وجين تيمي كنت اكتب الفرح، بس درت وجهك جربيت النعي. جين تيمي كنت اكتب الفرح، بس درت وجهك جربيت النعي. اطفال منا واخذ حصة الزمن، ولما قعدنا مار بينا الكبر، وقلدت انت انسان حب بوفه، وكنت انا قلت اليدك بس بحبر، اكتب حروفك فوق منهم نقط، واتمنى قدامك يصير الخبر، واكشف واجيك العصر واضرب ركن. قلدت انت انسان حب بوفه، وكنت انا قلت اليدك بس بحبر، اكتب حروفك فوق منها النقط، واتمنى قدامك يصير الخبر، واكشخ واجيك العصر واضرب ركن، وبحجة تدري شبابكم تنتظر، من نقول عيب الناس شيح بصدق، مو مثل هسه دغش بس بستر. من نقول عيب الناس شيح بصدق، مو مثل هسه دغش بس بستر، وتلاقمتنا الجامعات ومشت، انت بكتر ذباك وانا بكتر، وذيك البراءة انمسحت من الوجه، المكياج سوى خطوط وجهك سطور. لاقمتنا الجامعات ومشت، انت بكتر ذباك وانا بكتر، وذيك البراءة انمسحت من الوجه، المكياج سوى خدود وجهك صفر، قروبك بنيه وما درت كم ولد، وتركض وياهم ما عدت تنتظر، ولما تعرفت صرت تنحرج تقول لهم قرايب مو حبيب الصدر. الله يسلمك على راسك. بالمكان البي ختمنا من المطر، مثل تخشع من تمر وانت عليه، انا مو بس اخشع اعتبره امام حنة ودموع وعلم حطيت فيه. المكان اللي ختلنا من المطر، مثل تخشع من تمر انت عليه. انا مو بس اخشع، اعتبره امام حنه ودموع وعلق حطيت بيه كل حنينك عنا، مو كل خميس. الله. الناس تمشي بكربلاء وانا اعتني. الله. كل حنينك عنا، مو كل خميس. الناس تمشي بكربلاء وانا اعتني. زيارة ما مقبولة، يصرخ من روح ايش ما اقول، مو القدس بيننا، وابدا اغشم روحي ما يقبل شجار وادري يقبل من نمر الاثنين. ابدا اغشم روحي ما يقبل شجار وادري يقبل من نمر الاثنين. يا براءتنا ووقتنا المو بريء، ويا صدق كلماتنا، ويا ويننا فقرة حتى ما نعرف نفوس ووقفنا بستة طلعت عيننا. يا براءتنا ووقتنا المو بريء، ويا صدق كلماتنا، ويا ويننا فقرة حتى ما نعرف نفوس ووقفنا بستة طلعت عيننا. فينا كانت مستحت رجم الجفوف تقاودينا، يلا ثبتناهن وبس عصافير الله شرحنا الدروس بساقطة بسرعة قلدناهن. خدنا بس البوسة، خلينا اللي فيه هواي عندنا عمر ما خدناهن. احنا هسه بقصر من تم زواج وهن عش يجمعهن بدنياهن. احنا نحن ناس نرفض وتحيط وهن بس الغزل يمشوا ياهن، وما يخونن ما يتشمتن باللي يطيح العود، الله بلا عقل سواهن. واهلي واهلك بالذهب يتناقشون. الله، بعد. ما يخونن ما يتشمتن باللي يطيح العود، الله بلا عقل سواهن. واهلي واهلك بالذهب يتناقشون وتوقع النقمة على راس الفقير. انا رايد زندك يشبعني نوم والعن مخداتهم ليش وحرير. اهلي واهلك بالذهب يتناقشون وتوقع النقمة على راس الفقير. انا رايد زندك يشبعني نوم والعن مخداتهم ليش وحرير. وانا مو تعبان، وضعي شوية زين، لكن اهلك ما يقنعون بامير، ومن يزوجونك على سنة الرسول، والرسول بنفسه عايش على الحصير. انا مو تعبان، وضعي شوية زين، لكن اهلك ما يقنعون بامير، ومن يزوجونك على سنة الرسول، والرسول بنفسه عايش على الحصير. احتالوا انغروا علي بس ما حكيت، خلوا الحق باطل بعيني يصير. فتت ما سلمت شي يتكبرون وهم صاحوا عمي بس الله كبير. اخذوك منه وبالمبادئ غيرت الخسر مثلك عود خيبيد الضمير، وكل شو ما يلقى يمر على التالي. ليش الماخذ من عنده مو مر على خير. هذا معاناة الوطن. قصة امرأة بعد أن فقدت زوجها. ما صرت ببلاش. ليرتدي رتبة رب البيت. مرت الأيام وراحت ضحية من ما صرت ببلاش. تقول ما صرت ببلاش، انكسر ظهر عليك وقلت فدوى الظهر للما كسر خاطر. اخضر شاربك بعده وصوت حمال. سلطان حمودي. شنو.